السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کرتا ہوں آپ لوگ ٹھیک ہوسو۔ جیڑھا دوست ویڈیو تے آ ڳیا ہے، ویڈیو میݙی پوری ݙیکھ گھنو۔ اڄ دی جیڑھی ویڈیو بڑی مزیدار بݨسی۔ تے ݙیہدے پئے یار، اے تتر میݙے پئے تے ایندے نال ہک پیا ٻچہ، اے میݙی چٹی ککڑ دا ہے۔ تے ٹوکرے تلے ڈھکے پئے ہن۔ تے شودا جیلے ٹوکرے تلوں میں کڈھی ہے نا ککڑ، اے پیا آئی تھیا۔ چا کے تہاکوں ݙکھانا ہے، ٹر نہیں سڳدا شودا۔ اے ٹپولیاں کھاندا ودا۔ پتہ نہیں ایندیاں لتاں کوں کوئی تھیا ہے، کیا تھیا سی، کوئی سمجھ نہیں آندی۔ باقی چڳدے شڳدے کھڑے ہن، اٹا شٹا گھتا میں، کھاندے کھڑے ہن۔ جیلے کڈھی میں ککڑ شام ویلے ݙٹھا میں تاں پیا آئی تھیا۔ اے لتاں کوئی تھی ڳیا سی، اپݨے آپ جھل نہیں سڳدا۔ تھوڑا جیہا ٻا ایندا یار مسئلہ بݨ ڳیا۔ اے ݙیہدے پئے، اے چھوٹے ٻچے جیڑھے بعد اچ گھدے ہامی نا، او تاں ویچ چھوڑے می۔ اے پنجرا ہئی تاں چھوٹا، میں آکھیا وت اے جیڑھے وݙے وݙے کھڑے ہن، ایہے کھڑے رہون، چھوٹے ٻچے وت ایں پار ویچ چھوڑے می۔ چھوٹا پنجرا ہے تاں وت ڈھیر ٻچے ہن وچ، کیویں نہ کھڑ سڳدے، سوڑے سوڑے تھئے کھڑے ہن۔ تاں اے ذرے کھلے کھلے تھی کے کھڑن، جیڑھے وݙے وݙے ٻچے ہن، او کھڑن تاں ٻئے چھوٹے ونڄݨ ݙتے می۔ ایکوں ہݨ پنجرے رکھوں چا یار، پیر تلے ایویں مریندی ہے تاں وت شاید مر ویسی اتھوں۔ اتھے پنجرے اچ پیا رہوے۔ تتر میݙا بھائی تے مساں کھڑا پیا، میں کوئی ٻاہروں کڈھے۔ ایکوں نمی ٻاہروں کڈھیندا۔ اے تیلا پسائی ہوں۔ اچھا دوستو، ککڑ میݙی دھپ تے پئی ہے، ٻچے آل جیڑھی چٹی ککڑ ہے۔ اوکوں ونڄ کے ذرا چھاں تے سٹینے، ٹوکرا دھپ تے پیا ہے۔ اے اڄ داݨے رکھے میں ڈبہ بھر کے، ٻچیاں کیتے نا جیڑھے او چٹے بلالر ٻچے ہن، او داݨے کھاندے۔ تے انہاں کیتے بھر رکھے میں ڈبہ۔ اے موٹر سائیکل ݙیہدے پئے وے۔ موٹر سائیکل اے ہے، موٹر سائیکل اے ساݙا نہیں، ایݙے کر ہݨ۔ ساݙا موٹر سائیکل نہیں ہے، اے میݙے ماموں دا موٹر سائیکل ہے، اٹا داݨے پیوائے سے نا۔ تے وت میݙے ماموں دا چھکا ہے، وت پٹرول مک ڳیا ہے۔ اتوں اٹا پیوا، داݨے پیوا کے آئے ودے ہن پلی کول، تے پٹرول مک ڳئے، تے وت گھیل کے اتھائیں کھڑا ݙتا نے۔ اے تاں کباڑو جیا۔ گزارا چلدا چلو، کھوتی تے میݙے بھرا ویندا نہیں، ٻہوں نخریل ہے۔ او تاں میں کھوتی گھن ونڄاں، داݨے پیواوݨ۔ تے وت موٹر سائیکل کہیں دا میݙے مامے دے ہن پئے، اتھوں منگ گھندے۔ تاں ہݨ اے کھڑا تھیا۔ ککڑ اساں گھلوں کہ نہیں اس دی ہے ہی۔ میں لازا دھپ تے ٻیٹھا تے کیویں ہاں کوئی تھیوݨ پئی ڳئی۔ میں اندر ٻیٹھا رہ ڳیا تے ایݙے دھپ آندی ڳئی ہے۔ لازا کڈھ دے آ جا، تہاکوں تم لوکاں کوں دکھا دیتا ہوں، وت ہک دا ٻچے۔ اڳے یار ہک ہوندا، اے ݙو ترائے گھٹ ڳئن۔ نکلے تاں ڈھیر سارے ہن ماشاءاللہ، تے وت گھٹدے ڳئن۔ بعد اچ ہولے ہولے مردن ویندے۔ او ہک تلے آنے، ٹوکرا میں نے مسیں چایا ہے۔ اچھا دوستو، اے ٻچے میں آکھیا تہاکوں جوڑ کے ݙکھاواں چا۔ اڳے میݙے ملیر ویڈیو بݨیندا رہیے۔ اے ݙیہدے پئے ہے کہ منڈاندا ودے۔ یار، کانواں ٻلیاں کول بچانا تاں وت ہولے ہولے بیمار تھیندے تھیندے مردن ویندے، گھٹدن ویندے۔ اے ݙیکھ، میں آکھیا تہاکوں یار جوڑ کے ݙکھاواں چا۔ اچھا دوستو، ہک ڳالھ میں سوچیندا ٻیٹھا ہامی، یار، اے خضر عمر ہے، ویلا منڈا ہے۔ یار، جتنے وی وݙے وݙے یوٹیوبر پئن، انہاں کوں ملݨ ونڄو تاں خرچہ تھیندا، پیسے لڳدن، ملاقات کرو تاں ایویں تاں نہیں مل سڳیندا۔ تے ڈھیر بندے انہاں کوں ملݨ ڳئے ہن۔ تے میں انہاں دے چینل کڈھ کے ݙیہداں بھئی اوہی ویڈیو تے چنڳے ویوز ہوندن جتھے انہاں کوں ملݨ ویندن۔ تاں باقی ویڈیو تے ایݙے ویوز کائنی ہوندے کہیں تے ہی۔ تاں میݙے ݙیکھݨ اچ بندے تاں جے توݨی اپݨا ٹیلنٹ چنڳا نہ ہووے نا، او توݨی یوٹیوب توں کوئی فائدہ ہی نہیں ملدا۔ میݙے جے تیکر ذہن کم کریندا بھئی بندے کول پیسے ہوون پئے تے کݙاہیں ٹرݨ پھرݨ لڳا ونڄے چا، چنڳیاں چنڳیاں ویڈیو بݨیچن، بندے دی اپݨی سنڄاݨ تھی ویندی ہے تے او ویڈیو تے ویوز زیادہ آندن وت، کیونکہ ہر ویڈیو تے ویوز آندن۔ ان تاں صرف جتھے ملݨ انہاں کوں ویندے وے، اوہی ویڈیو تے ہوندن تاں ویوز چنڳے آندن، باقی تے تاں وت او 200، 250۔ انج بندہ ٹرݨ پھرݨ ونڄے نا، چنڳے چنڳے ویڈیو آون، اپݨی سنڄاݨ چنڳی تھیندی ہے تے ویڈیو تے، ہر ویڈیو تے ویوز ہی آندن۔ تاں میں کݙاہیں نہیں ملݨ ڳیا ایں پاروں۔ تاں تساں ݙیہدے پئے میکوں لال تنویر بھائی سپورٹ کیتی ہئی۔ ہر کوئی اپݨے آپ کم کوں لڳا ودا رہندا ہے، تاں دوبارہ دوبارہ تاں کوئی نہیں سپورٹ کریندا نا۔ تساں جو انہاں کوں ملݨ ویندے وے، او ہک دفعہ آکھ ݙیندن بس، اوہی ویڈیو تے ویوز آ ویندن۔ تاں باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ جیڑھے دوست میݙی ویڈیو ݙیہدے وے، جیڑھے وی دوست میݙی ویڈیو ترقی ترپڑ ݙیہدے وے، تہاݙی مہربانی تھی ڳئی۔ تاں اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ملسوں ہݨ اڳلی ویڈیو، زندگی رہی تاں اوکے ہو ڳیا، اللہ حافظ۔